اللہ تبارک و تعالی وتی پاکیں اور مبارکیں اور شیرکنیں کتاب تہا کہ اللہ تبارک و تعالی آئی ءَ مئے شمئے دلانی نور جوڑ بکاں، فرمائنی، حتی اذا جاء احدهم الموت، چہ شمارا چہ ہر یکیا موت آئیگی ایں۔ وقتی کہ موت کیت ایں، گڑا آ موت ٹیمبا پد چی گوشیت؟ یعنی اللہ تبارک و تعالی جہنم اور موت، جہنم اچ پیسر موت یک نقشہ اور جہنم توکا کہ مردم رواں آ افسوس کناں، ہما نقشہ اللہ تبارک و تعالی چہ وتی فضل و کرم بزاں، ہما سوالانی جواب ہم مارا اللہ تبارک و تعالی گوشگائیں گونے۔ لہتے سوالاں جواباں استاد نگوشی گوں، بلے اللہ تبارک و تعالی ہما حالتاں آؤکینا ہم گوشی گوں۔ گڑا اللہ تبارک و تعالی فرمانی، حتی تا ہما وقتا کہ اذا جاء، وقتی کہ کیت ایں، احدهم الموت، چاں چہ یکے کرا موت، یعنی آ موت قریبا کہ بی، موت وتی چما گندی، قال رب ارجعون، گڑا گوشی اللہ منا دنیایا پدا راہ بدے۔ یعنی اللہ موت کہ تو منا دا، بلے منا دنیایا راہ بدے۔ چی واسطہ؟ موت سختیاں گندی اور قیامت ہما مناظر کہ آئی دیما پیداک باں، قبر اور وحشتناک معاملات کہ پیداک باں، آہاں گندی اور وتی عملانی کمیا گندی اور وتی وقت ضیاع گندی کہ ما وتی وقت دنیا توکا اللہ نہ داتا گو عبادت نہ کتا اور سلیں مردمانی گوما بتگاں تو سلیں دنیا خرابیں حالتاں توکا وتی وقت گوازینتا۔ گڑا چی گوشی؟ رب ارجعون، یا اللہ منا پدا واپس راہ بدے۔ چی واسطہ راہ بدے؟ اللہ تبارک و تعالی آئی ہم گوشی گوں، لعلی اعمل صالحا، کہ پدا شاید کہ من نیکی عمل بکناں۔ ہما عمل کہ فیما ترکت، کہ دنیا توکا من یلہ داتگا، من دل گوشی من پدا ہما عملاں بکناں، یا اللہ منا دوبارہ راہ دے۔ کہ ما بری نزانتا کہ موت چنچو گرانیں، ما بری نزانتا قبر عذاب چنچو گرانیں، ما بری نزانتا کہ قیامت سیاہی اور قیامت بیگاہ چنچو خطرناکیں۔ یا اللہ منا پدا راہ بدے کہ نی گڑا ما عمل کناں۔ اللہ تبارک و تعالی طرفا جواب رسی، فرشتہ جواب دیاں، یا اللہ تبارک و تعالی نیمگا چہ ندا کیتیں۔ کلا، اللہ تبارک و تعالی گوشی ہرگز ای وڑ نہیں۔ ان ترا واپسی نی، انہا کلمۃ، ای یک ہنچیں گپے، ہو قائلہا، کہ جنتے۔ باقی ای یک ہنچیں گپے کہ آئی جتا دلے، وتی دلے، بلوچے گوشنتے دل سوکا چہ گوشگانے، بلے اللہ تبارک و تعالی نظام نہیں، ہمینچو ترا اللہ عمر داتگا، وقت داتگا، تو ای قدر بکتیں اور وقت چہ فائدہ چست بکتیں، نی تئی عملانی دروازگ بند ایں۔ ومن ورائهم برزخ الی یوم یبعثون۔ آئی ءَ برزخ زندگی ءَ تا قیامت تک آئی ءَ ہمے زندگی آئی واسطہ کیت۔ نی دیمتر اللہ تبارک و تعالی دوستاں گوشگائیں، فاذا نفخ فی الصور، وقتی کہ سور دمائنگ بی، وقتی کہ سور ہپ کنگ بی، یک آوازے، فلا انساب بینہم یومئذ ولا یتساءلون۔ آ سور دمائنگا چہ بعد نہ حسب و نسب یکی دومی کارا کایاں اور نہ آنی دگہ فائدہ چاہاں چہ بی۔ دیمتر اللہ تبارک و تعالی فرمائنی، فمن ثقلت موازینہ، ہر یک مردمی ثقلت، گران بیت، موازینہ، آئی شاہم، نیکی عملانی شاہم آئی گران بی، فاولئک هم المفلحون، گڑا ہمے وڑے مردم کامیاباں۔ یعنی قیامت روچا انسانانی واسطہ میزان قائم کنگ بی، ترازو قائم کنگ بی، شاہم ایر کنگ بی، نیکیانی اور بدیانی۔ وقتی کہ یک نیمگی آئی نیکی ایر کنگ باں، یک نیمگی آئی بدی ایر کنگ باں، وقتی کہ نیکی گرانتر بتاں، گڑا بزاں ہمے وڑے مردم کامیابیں۔ ای آیتا چی معلوم بی کہ لہتے مردم گوشن، مارا واجہ عمل ضرورت نہیں، بس ما وت انچو جنتا رویں، ما انچو، بے شک اللہ تبارک و تعالی وتی رحمت ذریعہ چی یک مردمے جنتا بارتی کن قادریں و بارتی ہم، بلے نیکیانی واسطہ ای میزانی ہستیں۔ فمن ثقلت موازینہ، ہر مردمے کہ گران بیت آئی نام اعمالانی شاہم، فاولئک هم المفلحون، گڑا ہمے کامیابیں۔ اور دنیا توکا ما ہمے دنیا گندگاں، ہر ایک گوشی منا مال بہ بی، منا گاڑی بہ بی، منا دولت بہ بی، من کامیاباں۔ بے شک یک کامیابی یک حصہ یے رستہ، بلے اصل کامیابی ہمشی کہ مردم نام اعمال اور وزندار بہ باں، نیکی باز بہ باں۔ اور دومی قسم، ومن خفت موازینہ، اور ہر مردمے کہ نام اعمالانی شاہم گڑا سبک بی، فاولئک الذین خسروا انفسهم، گڑا ہمے مردمے کہ آئی وتی جند واسطہ وت نقصان کو۔ یعنی انسان وتی عملانی میزانیہ گران کاں یا کہ کم کاں، نیکیاں گران کاں آ کامیاب بی، اگر بدیاں گران گیش کاں آ شاہم سبک بی، تو ای وڑا وتی واسطہ نقصان کنگائیں۔ تو جہنم ءِ بارہ ءَ چونکہ شیخ ابو عبدالرحمن قرآن تلاوت کنا، ہمے موضوع اتکا، تو من چمی واسطہ اے آیت دیما برانی کہ فی جہنم خالدون، اے وڑے مردم کہ آئی نیکی عمل کم با اور بدی زیادہ با، آئی وتی واسطہ بزاں نقصان کو اور جہنم توکا ہمیشگی پشت کفی۔ اور ایوکا جہنم توکا دوست و عزیزاں، منی عزت مندیں براتاں اور منی گران و سنگینیں مات و گہاراں، پردہ داریں گہاراں، اے اللہ تبارک و تعالی جہنم توکے کپگے اور ہما مردمانی نقشہ ہم پیش کن، تلفح وجوہہم النار، چی دیم و پرادیم کنگ، تلفح یعنی ہما چیزا گوشاں کہ یعنی آس سرا گوشتی، چی دیم، اے دیما پاشیننتی، پدا دیما پاشیننت کہ پورا بپشی، تلفح ہمیشہ گوشاں، تلفح وجوہہم النار۔ اور ای وڑے مردم قیامت روچا ہمیں خطرناکیں جہنم کہ تذکرہ کنگ بی، پیسرا ابو عبدالرحمن تذکرہ کو، قرآن آیت شمارا بیان کو تو داتی، گوشی ای چی دیم پرادیم کنگ باں، ای وڑے مردمانی دیم جہنم توکا، وہم فیہا کالحون، وہم فیہا کالحون، اور پدا اودا سچنت، پلشنت، اور ای سکیں خطرناکیں یعنی منظری اور اللہ تبارک و تعالی پیش کنگا۔ پدا رو ہمیں جہنمی کہ جہنم توکا باں اور ایشانی پرشتہ ہاں جست کن، اللہ تبارک و تعالی ہاں جست کن، اور ہما منظرہ پوریں سوال و جواب اللہ تبارک و تعالی مہربانی مارا گوشتگنت کہ جہنمی چی گوشاں اودا۔ گڑا جہنمی اللہ تبارک و تعالی جست کن، گوشیت، الم تکن آیاتی، اے انساناں شمئے کرا منی آیات نیاتکگاں؟ الم تکن آیاتی تتلی علیکم، کہ منی آیات شمئے سرا وانگ بباں، شما بزانے کہ جہنم چینچکیں خطرناکیں چیزے، شما بزانے کہ مردم نام اعمالانی بدی گیش باں اور نام اعمالانی نیکی کم باں، مردمی وڑا جہنم ءَ کیتیں، شمارا کسا نہ گوشتگوں، شما نزانتا زناں۔ الم تکن آیاتی تتلی علیکم، قربان بباں اللہ ءِ چینچکیں مہربانی اندازے وتی بنداں سکرینی، بچارے شمئے وڑے منظر شمئے دیما کیتیں۔ الم تکن آیاتی تتلی علیکم، منی آیات شمئے سرا نیتکگاں، قرآن وانگ نبیتا، شمارا نگوشتگوں کسا، اور سوج دیگ شمارا نبیتا، جہنم بارہ شمارا گوشگ نبیتا، گناہانی خطرناکی بارہ، قبر عذاب بارہ شمارا گوشگ نبیتا۔ او اللہ تبارک و تعالی گوشی کہ منی آیات شمئے سرا نیتکگاں، شما نونتگاں، فکنتم بها تکذبون، پدا ای دروگ بند کتگاں۔ شما گوشتا ای ہنچیں گپے، ہنچیں خیالے کہ جہنم ہنچو گپے، ہنچیں گپے بیگائیں، ای صرف ملا گوشنتے و خیالی گپے۔ انا، منی آیات شمئے سرا نیتکگاں، اللہ تبارک و تعالی گوشی، اتکگاں، فکنتم بها تکذبون، گڑا شما ای دروگ بند کتگاں، شما گوشتا نبیت، اگاں بیل باری چون بی، شما یقین نکتا، گڑا پدا جواب دیاں، گوشاں، قالوا ربنا غلبت علینا شقوتنا۔ قالوا، جہنمی، جہنم توکا کہ پلشگا باں اور اللہ تبارک و تعالی اشاں جست کن کہ منی آیات شمئے سرا نیتکگاں، شمئے کرا نیتکگاں، شمارا سوج دیوک نبیتا، جہنم بارہ خطرناکی بارہ گوشگ نبیتا، بلے گوشن بلے، قالوا، گوشن ہما مردم کہ جہنم توکا، ربنا غلبت علینا شقوتنا، یا اللہ مئے بدبختی مئے سرا زیادہ بی، ما بدبخت بیتیں، ما شوم بیتیں کہ ما، وکنا قوما ضالین، ما گمراہ تیں، گمراہی تا تیں، ما وتی دنیا توکا، دنیا خوشیانی توکا تیں، وتی چک اولادانی دیما تیں، اور ما فکر نہ کو، بلکہ سوج دیوکوں اتکا، سوج دیوکا مارا سوج دا، قرآن تلاوت کنگ بی، سوج دیگ بی، بلے ما چینکو مئے بدبختیا مارا، مئے شومیا مارا جت کہ ما گمراہ تیں، ما اشان نیمگا نشتیں۔ ربنا اخرجنا منها، پدا فریاد کناں، گریوگا لگاں، گوشاں، ربنا، اے مئے رب، اخرجنا منها، چی جہنما چی مارا در بکاں، فإن عدنا فإنا ظالمون، ما ظلم کتگا وتی سرا، ما پدا واپس مارا راہ بدے اللہ تبارک و تعالی کہ ما وتی سرا ظلم کتا۔ اللہ تبارک و تعالی پدا جواب دا، اخسئوا فیہا ولا تکلمون، شما رسوا ببے، شما بزگ ببے ہمے جہنم توکا، ولا تکلمون، نی گپ مجنے۔ پرچا کہ منی آیات کہ شمئے سرا اتکاں، من شمارا ہنی جستاں کہ منی آیات شمئے سرا اتکگاں، قرآن اتکا، تلاوت کنوک اتکا، گشوک اتکا، شما گوشا مئے بدبختی و شومیا شما ای حالتائیں، گڑا در فرمانی، ان، نی ای اللہ تبارک و تعالی سنتیں وقتے کہ نام اعمال کہ بند بیتا، چم کتاب دچی تئی فریاد، تئی ای بز نرمی تئی واسطہ نیت۔ ببخش منی دوستاں، منی واجہاں، اے آواز کٹ بیتا۔ نی ما ہمے گپا تاں کہ اللہ تبارک و تعالی اے منظرہ جہنمیانی اور جہنم اور اللہ تبارک و تعالی درمیان ہمے گپ کہ پیداگاں، گڑا ایشاں کہ مارا جہنما چہ در بکاں۔ و ما ظلم کتا وتی سرا، اللہ تبارک و تعالی گوشی کہ شما رسوا ببے ہمدا اور گپ مجنے اور اے بزگی شمے نی مقدریں۔ اور دومی یک بدبختی ہمیش ات کہ انه کان فریق من عبادی یقولون ربنا آمنا فاغفر لنا وارحمنا وانت خیر الراحمین۔ منی بندیانی یک جماعتی ء، منی بندیانی نیکیں مردم ہنچیں ہستتاں، شما ودا بدبخت و بزگے آ وہدی شما گوشے کہ مارا شومیا جت، بلے منی نیکیں بندہ ہنچیں ہستتاں، آہانا دعا کو گوشتی، اللہ ما تی سرا ایمان آورتا، مارا ببخش اور مئے سرا رحم بکن، تو بہتریں، وانت خیر الراحمین، تو بہتریں رحم کنوکی ئے۔ آہاں وتی شمارا سوج ہم دا اور وتی بخشش دعائش ہم لوٹت، وتی آخرت فکرش کت۔ بلے شما چی کو ہمیں جہنمیاں؟ فاتخذتموهم سخریا، شما آ مذاق زرتاں، شما آ مذاق کتاں۔ اے بس جنتا گوشی مولا برواں تو بس، جنتا شما بروئے بس، جنتا ما بس ایں۔ یک لطیفہ کہتے ہیں، میں معذرت، قرآن تفسیر چہ علاوہ، یک مردمی گوشی ما یک جاگے شتاں، لہتے مردم نشہ تاں، گڑا ما ہمشن کرا تاں، وت متا گپایاں، ما نشہ کپتگاں، گڑا یکے جست کو ہمے نشیاں کہ اڑے شما کجا ئے؟ آئی ءَ گو ما اڑے جنتا آں۔ گوشی جنتا کایا کا گندے؟ گوشی منا تو اے پشکیں دشکیں، منی ہمے درستیں نشیانی نامگے۔ گڑا گوشی گڑا باریں جنتا دگہ مولا مولا نہ گندے؟ گوشی زی جنت چی کچل کانہ ای؟ تو مطلب کہ دنیا توکا ای وڑیں استہزاء اور ای وڑیں مذاق ملایانی سرا، قرآن سرا، قرآن وانوکانی سرا، تو ای وڑیں چیز بیتا۔ مرچی اللہ تبارک و تعالی ہما نقشہ پیش کنگائیں کہ فاتخذتموهم سخریا، ہما کہ سیدھیں مردم تاں، ہما کہ اللہ والیں مردم تاں، دیندار تاں، شما مذاق کتاں، بری آہانی ریشانی سرا مذاق کو، بری آہانی دینداری سرا مذاق کو، بری آہانی عملانی سرا مذاق کو، بری آہانی مسجد و مسیتانی سرا مذاق کو۔ مرچی اللہ تبارک و تعالی فرمائنی کہ فاتخذتموهم سخریا، شما مذاق کتاں، حتی انسوکم ذکری، و منی ای قرآن، منی ای نصیحت شما بیحال کتگ تاں، وکنتم منهم تضحکون، اور شما آہانی سرا کندتا، انی جزیتهم اليوم بما صبروا، مرچی ما آہانا بدلہ داتا کہ آہانا صبر کتا، شمئے تانانی، شمئے تکلیفاں شما داتگ تاں، اور بلے آہاں وتی عمل کتگ تاں، عملانی توکا تکلیف بی۔ ما گوشیں نا جنت واسطہ کوشش لوٹی، محنت لوٹی، اور جنت بلائیں کامیابی، جہنم چہ بچگ، آہاں وترا جہنم چہ بچارینت، انهم هم الفائزون، آ مرچی کامیاباں اور مرچی کامراناں، مرچی جنت توکا، جنتانی مہماناں، ہر نیمگا سلام علیکم، آنا سلامتی سلام سلوٹ کنگ پیش، سلوٹ جنگ بیگاں، فرشتاں سلوٹ جناں کہ سلام علیکم، شمے سرا سلامتی بی۔ اور شما حالت اش کہ شما دنیا توکا خوش تے، مرچی اے تکلیفانی توکا اے۔ اللہ تبارک و تعالی شمارا، شمے واسطہ ای عذاب مقدر کتگاں۔ دوست و عزیزاں، ما وتی قرآن مجید ءِ اے لہتی آیت من ذہن توکا استاں، ما شاں یعنی شمے کرا بیان کتاں کہ یعنی انچو کہ ابو عبدالرحمن ءَ تلاوت کتگا کہ جہنم خطرناکیں، جہنم خطرناکی، تو اے آیت من ذہن توکا استت۔ یک حدیثے صرف شمے دیما بیان کناں، اگر شما اجازت دیے، و ہمیں آیتانی متعلقہ گوشی قیامت منظر اللہ تبارک و تعالی یک حدیثے توکا ای وڑا پیش کن، گوشی کہ دنیا توکا یک مردمے با سجیں زندگی آئی تکلیف توکا گوازینتا، پریشانی توکا گوازینتا، مصیبتان توکا گوازینتا، بلے اللہ والے بیتا، اللہ عبادت ہم کتا، اللہ بیحال نم نکتا، گناہ چ بچے کوشش کتا، اگر گناہ کتگی پد فوراً توبہ کتگی، گڑا ایشی دنیا توکا وڑ وڑیں تکلیف یہ دیتا، ہچ وڑیں وشی نہ دیستا۔ قیامت روچ اللہ تبارک و تعالی جنت توکا یک بکے داں پدا درکاں، گوشی ہاں منی بندہ، باریں تو دنیا توکا تکلیف دیتا نہ دیتا، آ سجیں وتی تکلیفاں بیحال کن۔ صحیح حدیثے، انچیں گپے نہ، آ سجیں وتی تکلیفاں بیحال کن۔ یعنی بچے دنیا توکا ہر چوڑیں تکلیف بی بی، بلے آئی اللہ عبادت کتا، اللہ فرمان برداری کتا، قرآن راہ گپتا، شریں سوج زرتا، وتی دنیاوی معاملات ہم کتگاں، وتی لین دین، تجارت، کاروبار، وتی چوک، وتی زندگی درست کتگاں، بلے اللہ نافرمانی نہ کتا۔ اگر اللہ نافرمانی کتا، فوراً اللہ چی توبہ کتا، گڑا ہمیں وڑیں شخصا اللہ تبارک و تعالی قیامت روچا جنت توکا یک بکے داں و پدا درکاں، گوشی ہاں، باریں تو تکلیف دیتا نیتا؟ گوشی اللہ درستاں بیل کن، گوشی من نیتا۔ ہمے وڑا یک مردمے دنیا توکا وڑ وڑیں آسائشانی توکا، وڑ وڑیں آرامانی توکا، وڑ وڑیں یعنی وشیانی توکا بیتا، یعنی تنگی و تکلیف نیتا، اللہ نافرمانی گیشتر کتا، گڑا ایشیا اللہ تبارک و تعالی جہنم توکا یک بکے داں، گوشی ہاں منی بندہ تو چی دیتا؟ گوشی دنیا توکا سجیں وتی وشیاں بیحال کن۔ نی اے حدیث ءَ چہ معلوم بی کہ انسان ءِ، یکیں حدیث ءَ چہ انسان ءِ دنیا ہوں پیداگیں اور انسان ءِ جنت اور جہنم ہوں پیداگاں۔ تو ما شما وتی آخرت ءِ زندگی ءَ، اے چار روچی زندگی وشیانی وجہ چہ وتی آخرت ءِ زندگی ءَ تباہ مکنیں، وتی آخرت ءَ خراب مکنیں، پرچہ کہ مئے شمئے اصل زندگی آخرت ءِ زندگی ایں۔ الدنیا مزرعة الآخرة، دنیا آخرت ءِ کشت و کشار ایں۔ ہمے وڑا ما شما بلوچ ایں، ما شما غریبی زندگی دیتا کہ مئے شما ملکانی توکا پیسرا مردم مچے کشاں، مچ نہال بی، پدا ردی، پدا مزن بی، کاپاچ کناں، تا مزن بی، باریں 3 سال بعد، 2 سال بعد، 4 سال بعد نی نائی دیگا لگی، پدا ہم آ شریں مچی ہوں نبی، گونگی بی کسانیں، پدا چاہیے چہ مستریں درجہ نی تو آئی ثمراں ورگا شروع کنے۔ ہمے وڑا ڈگارے مردمے گلہ ءَ کشی یا اسپستے کشی یا دگہ چیزے منی دوست و عزیزاں کشی، پیسرا کاپاچ لوٹی، پیسرا یا کاپ کنے و کا بوچاں سوچے، سلیں چیزاں ڈنگر منگران دیر کنے، بنش دیے، پدا یا ننگار کنے، نرم کنے، پدا ننگار کنے، پدا بندے، پدا آپ دیے، پدا توما کشے، یعنی پدا یک یعنی چوشنت کشارے ردی، کشارا پدا تو پساں چہ سنبھالے، دلوتاں چہ سنبھالے، مزن کنے، او کرما چیزا چہ حفاظت کنے، دوا جنے، تا نی یک بلاہیں ثمرہ والا، مثلاً دانی بی جوڑ بی، یا مثلاً اسپستے بی رونگے قابل بی، یا مثلاً دگہ کشارے بی، درچکے بی، نی ثمرہ والا درچکے جوڑ بی، یعنی بازیں محنتا چہ بعد۔ نی ہمے وڑا آخرت واسطہ مارا شمارا ہمیدا چیزی محنت کنگ لوٹی، تو ہمیشگی آبادی زندگی مارا شمارا آباد کنگ لوٹی، ہما آخرت واسطہ ما تیاری بکنیں۔ انچو دیمترا پدا اللہ تبارک و تعالی آیات قرآن مجید ءَ شیخ ءَ ونت اور جہنم ءَ چہ بعد و ازلفت الجنت للمتقین، جنت سینگارتگ اللہ تبارک و تعالی متقی و پرہیزگارانی واسطہ۔ اے اللہ جاگ جاگ قرآن تو گوشی جنت اللہ تبارک و تعالی تیار کتا متقی و پرہیزگارانی واسطہ، بلے اللہ تبارک و تعالی قرآن ءِ یک آیت گوشی و ازلفت، سینگارتگ و ڈولدار کتگ۔ یعنی انسان ہمیشہ ڈولداریں چیز دوست بی۔ او اللہ وت گوشی، اے منی بندہ، چہ چونیں مہربانی اندازے اللہ چونیں جنت لالچا اور جہنم عذاباں چہ اللہ چون مارا شمارا بچارینگ لوٹی کہ من سینگارتا جنت شمے واسطہ۔ ہما مردمانی دلانی توکا خوف، خشیت الہی، اللہ ترس بی بی، مان واسطہ جنت سینگارتگ ڈولدار کتا۔ جنت ہم یک اللہ تبارک و تعالی بلاہیں نعمتی، آئی اللہ تبارک و تعالی مارا شمارا بلوٹے اللہ چی اور اللہ رحمتا چی جنتا بلوٹے، وتی عملا ہم کوشش بکنے۔ جنت بارہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ اللہ تبارک و تعالی جنت، اعددت لعبادی الصالحین، ما جنت وتی نیکیں بندانی واسطہ تیار کتا۔ کجام جنت؟ ما لا عین رأت، ہچ چمیا چشیں خوبصورتی نیتا، ولا اذن سمعت، اور نہ ہچ چشیں گوشیا ای وڑیں شریں چیز اشکتا، ولا خطر علی قلب بشر، نہ یکے دل توکا ای وڑیں چیز اتکا۔ دنیا توکا اگر چیزی مناں ترا نی، بلے منی تی چمی گندی، پلاں ملکیں ڈولداریں خوبصورتیں، پلاں بلڈنگ و پلاں جاگیں ڈولداریں، منی تئی نہیں، بلے چمی گندی آ خوبصورت چم کپی۔ اگر من تو نیتگ و ندیستہ ہنی، مثلا ما شما ای ملکانی توکا کہ نشتگیں، ای سیریں ملکانی توکا ما شما گندگاں، بلے ہنی آنچ جنگلی یا کوہ یا ما وتی ما گیابانی زندگی توکا ما اگر نیتا، بلے یکی گوشی پلاں بحرین آ یا دبئی آ یا مسقط آ یا امریکہ یا فلاں ملک شریں ملک یا چونیں چونیں شریں بلڈنگ آ، ملک چون ڈولداراں، ملک چون خوبصورتاں، روڈ ہا چیزاں، میں گوش و اشکوں۔ اور اگر میں گوشا نہ اشکت اور میں چماں ندیست، بری بری دل توکا ہوں خیال کہ منا ایوڑیں خوبصورتیں لوگی بی، منا ایوڑیں جاگی بی، منا ایوڑیں خوبصورتیں ملکیا برواں۔ اللہ تبارک و تعالی منظر درست پیشگاں کہ جنت ہنچیں چیزے انسانا نہ شمے چما دیتا، ولا عین رأت ولا اذن سمعت ولا خطر علی قلب بشر، نہ انسان دل توکا ایوڑیں چیزے خیالی اتکا۔ اللہ تبارک و تعالی ایوڑیں جنت میں شمے واسطہ تیار کتا۔